انار پٹینا، نانی ناراض تھیندی ہے۔ اگر نسے پٹیندے پئے، لٹریناں نہیں پٹدے۔ ہݨ ݙیہدے میں کیا فیصلہ تھیندے، دعا کرو کہ چنڳا فیصلہ تھیوے۔ نانی وی ساݙی شادی وچ آ ونڄے تے انار ہی بچ ونڄے، لیٹرین ہی بݨ ونڄے۔ شادی مادی ہو رہا ہے ہمارا، ہو یا نہ ہو، تیارا مارا کرے گا تو؟ اوئے کاتیا! سنی دیول۔ اوئے کاتیا، اگر تو مرد۔ تیرے بغیر ہے اندھارا۔ کیوں پئے ودے عینک؟ عینک کوئی اکھیں خراب ہے نا یا میں کوئی ڈیکوریشن بݨی ودے اپݨی؟ ڈیکوریشن۔ جی میں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، امن ہے، سکون ہے سنگت، حال وال ہے، ایویں تساں سمجھو، جی میں محمد یعقوب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیہاتی نظارے۔ ویور، صبح صبح ٹائم ہے، ٹائم تھیندا پیا تقریباً 6 دا تھیندا پیا ہوسی۔ کم سارا شروع تھی چکے، اڄ سئیں اساں کم کرݨ پئے، یکے بھتریجے چاچے رل کے، تہاکوں میں سرپرائز جیڑھا ݙیوݨا، میں سرپرائز میں راز فاش کرݨا پیا۔ کہ تہاکوں میں پورے ݙتی رکھدا، تے ݙتی رکھدا، میں اڄ سئیں میری شادی ہے، تے اڄ سئیں میری شادی ہے۔ شادی دا کم سٹارٹ تھی چکے۔ میں تہاکوں گواہ ݙینا، گواہ۔ تیݙی نال، تیݙی نال کریسوں، تیݙی نال۔ ہاں، بات ہے۔ اے ویور کیا کرݨا پئے، اے ایݙو ایݙو دیوار نال دربھا ہے نا۔ او تیݙے بارے چنڳا سوچݨا میرا پتر۔ یعنی کم سٹارٹ تھی چکے، ایݙو سئیں ہک گواہ اے تھی ڳیا، ہک گواہ اے کرݨا پئے۔ ایݙو ہک ذہنی پڑگڑ تھی ڳیا۔ تے ذہنی پڑگڑ اے سی مذاکرات ہن، ذہنی تے ذہنی تے میݙی شادی کرو تے پچھے تیݙی تھیسی۔ اچھا ویور، تلے لا، ذہنی تلے لا، یکے سلھاں اکٹھے کر۔ ویور، اے جیڑھی دیوار نا، دیوار ݙتی آ تے یکے پئین سلھاں۔ میں ول ذہنی کوں آکھیم توں سلھاں اکٹھے کر۔ اے جیڑھی دیوار نا، ایں نال یکے ݙٹھے گند بھلا ہے۔ گند شند صفا کریسوں، اے ولا یعنی کہ ترئی کر کے نا، ایکوں ولا کرنے ٹیپ۔ ساہ تے ساہ چڑھ ڳیا، شادی دی پھوت وچ مائی میں جل جل لائیں دے۔ ساہ تے ساہ چڑھ ڳیا۔ اچھا ویور، ہݨ نا میں اپݨے بھائی بھتریجے نال ملویندا پیاں۔ اتھاں میں پوری پارٹی ہے، پوری گینگ ہے میں سمجھا، چھوٹو گینگ ہے میں سمجھا، جیڑھا کم کار ہے مصروف ہے۔ میں آکھیا موٹر چلا چھوڑ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ویور میرا گھر بݨدا پئے شادی والا، پیسے تساں ݙے ڳئے ہوسو، انشاءاللہ اے جلد از جلد تیار تھیندا پئے، ٹیپ شیپ تھی ڳئے۔ باقی ہک کمرہ اے بݨیندے پئے ہیں، پلیسر تھی ڳئے، اے پاݨی مریندا پئے۔ السلام علیکم یا حبیبی۔ وعلیکم السلام۔ میری شادی ہے۔ صبح صبح اساں ویور کم تاں کریندے کھڑے ہیں، ہک نہ ترائے ترائے، یعنی کہ آوݨ والا مستری جو کم کار کریسوں، انشاءاللہ او تہاݙے نال شیئر کریسوں۔ میں کیا کم کریندا کھڑا ہاں، جتنا دربھا پئے نا، کپ کے نا سائیڈ تے کریندا کھڑا ہاں، ٹیپ کروں تاں دربھا اڑے نا۔ ویور کم کار تھیندا پئے، اے کیا نکل آئے؟ اوئے کاتیا! سنی دیول۔ اوئے کاتیا، اگر تو مرد کی اولاد ہے تو میݙے نال لڑ۔ مرے۔ کتوں کا سہارا لینا چھوڑ دے۔ اے کتا ہے۔ کچھ، یہ شیر ہے، شیر۔ آ لڑ اس سے۔ یا حبیبی واللہ، یا حبیبی۔ شادی مادی ہو رہا ہے ہمارا، ہو یا نہ ہو، تیارا مارا کرے گا تو؟ نکلے کے بعد یار، تو کہا کہ تیری شادی ہے۔ وٹ کاپا نکل آیا، کماد دا موسم آ ڳیا، ایݙو کاپا نکل آیا۔ اے کم کار کرݨے پئے سے، دعا کرو سونے دی دیگ نکل آوے، ہے نا؟ تم گھر جاؤ، تم گھر جاؤ، سکول جانا تمہیں، تم گھر جاؤ، be be, be be. یار کم کار کرݨے پئے سے، دعا کرو کہ سونے دی چلا کوکا نکل آوے تھا، ساڑی دا لئی بݨ ویسی۔ سونے دی دیگ۔ فائنلی ویور کم کریندی جاہ تے ہک ٻئی چیز لبھ پئی ہے۔ پہلے ہک کاپا لبھے، ہݨ ساکوں لبھ پئے بلف۔ یہ پورے انشاءاللہ جگ کو روشن کرے گا۔ میں نتھلی اے چیز لبھی آ تاں لائف بݨ ونڄے ہا، ہے نا؟ تیکوں دیگ لبھسی پتر اے۔ ݙیکھاں۔ زبان لا ہیں کو۔ تو کیا آہدی کھڑی ہاویں؟ تو کیندی شادی کھانی؟ میری شادی کھانی، کھاوے تھے، ہائے۔ اے تاں زوم تھیندا پیا زینی۔ زینی ہائے ہائے کر چا۔ ویور شاکے کوں ہک ٻئی چیز لبھ پئی ہے۔ سریا۔ فائنلی ویور مستری صاحب آ ڳئے۔ ترئی تے لڳ ڳئے۔ مستری اے جاوݨ۔ مستری صاحب بھی اپݨی طبیعت حال ݙیسو۔ فرسٹ کلاس کھڑا۔ کم کار کرنے آ جو بھی ہوسی تاں۔ او گودا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے کیا ہے؟ گڈا یکدم چئی ودی رہندی ہے۔ اے آہدی ہے میرا کاکا ہے۔ کیݙا چنڳا ہے، نکے ٻال ودے رہوں ہا۔ زین سامݨے بھتریجا اے میرا کھڑے ترئی دروازے کوں۔ اے بھراوݨا میرا پتر بݨنا ہے نہیں۔ جی ہاں، جی ہاں۔ ایݙو اسماعیل بھرا نا، ایݙو مسالہ رلیندا کھڑے۔ اسماعیل بھرا، میری شادی کرݨ دا جوڑ کیا ہے؟ گھر تاں بݨاؤں، تاں ڈھیر جلدی شادی۔ اے سامݨے سلف ہے، اے سامݨے ونڈو لڳ ڳئے۔ حال والی میں ہوں، جلے پائے، عمیر بھتریجا صفائی شفائی کروینے آئے۔ ہیلو، ہاں تھلے سے جا۔ او صحیح۔ کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے۔ پتہ نہیں بݨدا پیا۔ کیا نہیں بݨدا پیا؟ خیر اللہ، میں تو اݙا دیا بغیر دا۔ پر اور دکھا، نہ پڑا، اور دکھا۔ ماشاءاللہ سئیں، جیندی انتظار ہے، انتظار دے گھڑیاں ختم تھی ڳئے۔ مستری صاحب، مستری صاحب۔ چائنیز مستری آ ڳئے، ماشاءاللہ، چائنا چوں۔ بابا، مستری نمبر 3 وی آ ڳئے۔ مستری صاحب، اے جاپان دے مستری آ ڳئے، کیا حال ہے؟ ٹھیک، ٹھیک ہو، فٹ ہو، ماشاءاللہ پہنچ ڳئے خیر نال۔ ماشاءاللہ تہاݙے واسطے انتظامات ٹھیک ہیں۔ کوئی مسئلہ کائنی ہے، کوئی توں ٹیکے ڳولیو ݙے۔ ٹیکا سو کو ݙیوں؟ اے ݙیکھو کہ مستری کوں ٹیکا ݙیوݨے یا دیوار کوں ٹیکا ݙیوݨے۔ اچھا، اچھا، ول ٹھیک۔ اے توں کیا کیتی پئے مئی؟ تھیندا پئے لیٹرین دا فیصلہ، نانی ہے ساݙی نانی۔ او آہدی ہے، اے جیڑھا انار ہے نا، سامݨے والا انار نہیں پٹݨا۔ اگر تیں انار پٹیا، میں تیری شادی تے کائنا آساں۔ انار پٹیندا نہیں پٹیندا؟ پٹیندا پئے۔ انار پٹیندے کن تے پئے۔ کائنا۔ پڑھتے۔ اے مزاج میرا تھوڑا شرمیلا۔ مستری صاحب، انار کائنی پٹݨا بابا، نانی یار ناراض تھیندی ہے۔ پیمائش تھیندی پئی ہے، اتھاں بݨدا پئن لیٹریناں۔ تے ول مستری صاحب ایݙو پیمائش کرݨا پئے، ایݙو سوک چین ہے، ایݙو انار۔ تاں مشورہ تھیندا پئے، ݙیہدے ول کیا بݨدے۔ ماموں وچ آندے۔ انار کوں پر گٹر دی جاہ بݨنے ہیں۔ تہاݙا انار سک ویندی بھاویں جے نہ پٹ پاؤ منڈھو۔ اے ماما کائنی پٹݨا۔ اے کتھاں بݨنا لیٹرین غسل خانہ؟ لیٹرین غسل خانہ اتھے ہی بݨنا۔ اے جیڑھا انار نا پچھے توں نظر آندا کھڑا۔ تے ساݙی نانی ہے، او آہدی ہے کہ یعقوبا، اگر تیں انار پٹیا، میں تیری شادی تے کائنا آساں۔ انار دا فیصلہ ویندا پئے۔ مستری ݙو ݙو نہ ترے ترے آئے کھڑن، تے لیکن حالی توڑیں کوئی فیصلہ کائنی تھیا کہ لیٹرین کتھاں بݨاؤں۔ جیڑھا لیٹرین بݨنے نا، اݙو سوک چین ہے ایں پاروں، تے ایݙو انار ہے، ادھ اچ جا تھوڑی ہے۔ یا انار پٹیسی تے لیٹرین یعنی بݨسن۔ تے اگر سوک چین پٹیسی، سوک چین ݙٹھے وے، سوک چین توں میں ݙکھاواں۔ اے جیڑھی وݙی تے انار او چھوٹا کھڑے تھیا، ٹھیک ہے۔ تے انار ہݨ پٹیندے تے پچھے مار کے لیٹرین بݨسن۔ انار پٹے نا، نانی ناراض تھیندی ہے۔ اگر نسے پٹیندے پئے، لیٹرین نہیں بݨدے۔ ہݨ ݙیہدے پئے کیا فیصلہ تھیندے۔ دعا کرو کہ چنڳا فیصلہ تھیوے۔ نانی وی ساݙی شادی وچ آ ونڄے تے انار ہی بچ ونڄے، لیٹرین ہی بݨ ونڄے۔ ماموں، ایکوں ٻدھو ٹکا کے۔ کیا انار پٹیندا پئے؟ نہیں، انار بچیندے پئے۔ ویڈیو چ اسے کہیں پٹیندا پیوں، میں تے پٹو، پٹو۔ ٹھیک ہوں، چلو پاچا۔ Welcome to back سنگت، واپسی آ چکے ہیں۔ جیڑھے پسینہ پسینہ تھئے پئے ہیں۔ ݙو ݙو مستری لڳ ڳئے ایں دیوار تے، اے انار کوں بچیندے پئے تے انار ڳئے بچ ہݨ۔ اتھاں ہݨ لیٹرین آیاں پئن۔ اے ادھ گیلری ہوسی، ایݙو واش روم ہوسی، ایݙو غسل خانہ ہوسی۔ تے اے حالی تک سمجھ نہ آندی پئی ہوسی۔ نقشہ جے لکھیسوں، جے کم کار کریسوں، انشاءاللہ ایسا تہاکوں سمجھ آویسی۔ تے باقی اندروں جیڑھا کم تھیندا پئے کمرے تہاکوں ݙکھاواں۔ ایݙو سلیباں تھپیاں پئن، ایݙو حالی خرچ خانہ ہے۔ کاشف بھائی ایݙو کم کوں چھکی پئن، سیمنٹ دے گٹو ویچ کے نمکو ݙیندا کھڑے۔ شرم کر۔ کہہ تے دکان تے نہ گھن۔ چاچا لٹی کھڑے۔ اے ݙیکھو، اے سیمنٹ والے گٹو دینی ݙے کے اے نمکو گھندا کھڑے۔ کم کوں کٹھے کر توں۔ اے میاں ٹک ٹاک تے سارا کوڑ ہوندے سہی، میں ٹک ٹاک سٹار ہاں، فلانا ڈھینگا۔ ٹک ٹاک سٹار ایہو کجھ ہے۔ اے سیمنٹ والے گٹو کٹھے کر لکا کے تے اے ویسے میں پھیرے والے انتظار کردے۔ اچھا، کم کار تھیندا پئے، لیٹرین دے جیڑھے ایرے شیرے ہن، او ہی پویندے پئے ہن۔ فی الحال ہوش کائنی، شکل ݙیکھݨ دی کائنی، تے شادیاں سوکھے نہیں تھیندا ویور۔ جیڑھا شادی کر چکے، اوندے کولوں پچھو کیݙی محنت تھیندی ہے۔ فائنلی سنگت ریسٹ the time تھی چکے تے ہݨ کوئی روٹی شوٹی کھاݨی ہے۔ کجھ تھی ڳئے تے کجھ تھیوݨے، تہاکوں پتہ ہے کم کار دا تھیندا رہݨا۔ پر پہلے پیٹ پوجا، پچھے کم ݙوجھا۔ فائنلی سنگت ٹائم تھیندا پئے تقریباً 8 وڄے، یعنی کہ 8:30 تھیندی پئی۔ پتہ کیا کیا کم کیتے، ترے ترے چار چار مستری لڳے رہ ڳئے، پنج پنج چھ چھ مزدور لڳے رہ ڳئے۔ تے کم کیا تھئے، ٹھیک ہے، او تاں سویرے انشاءاللہ ٻئے ولاگ ݙسیساں۔ ہݨ ایں ویڈیو دا اینڈ کریں، باقی ساݙی ویڈیو چنڳی لڳے، ساݙے چینل کوں ٹھا پھا کر کے سبسکرائب کریسو۔ انشاءاللہ ول نویں ویڈیو ملسوں، فی الحال اجازت، اللہ حافظ۔